لیکن انشاءاللہ ذکر محمد و آل محمد سے آپ کو محظوظ کریں گے. ذاکری ادب کا ایک عظیم شاہکار فخر الذاکرین جناب ذاکر غلام عباس بلوچ آف پکھر اپنے مخصوص وقت اور مخصوص انداز میں ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے. ان کے بعد بابا سید شاکر حسین نقوی اور ان کے بعد میری پسندیدہ شخصیت بابا سید علی نقی کم آف گجرات رونق افروز ممبر ہوں گے. یہ باقی اعلان انشاءاللہ روٹین سے ہوتے رہے ہیں. جناب غلام عباس بلوچ یا سیدہ بحق کے زہرہ دعا برے وارث حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلوات و علیہ و علی بیہ فی ہذہ الساعات و فی کل ساعت من ساعت لیل و نہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا وائن عطا و تسکنہ و رزقتا و تمتعہ فیہا و طویلا اللہم صلی علی محمد و علی محمد یا مولتی یا سیدت و غیسینی یا مولتی یا سیدت و غیسینی اللہم صلی علی محمد و علی محمد زار زبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو. صلوات پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے. مجمع کافی سارے زبان واجب زمین کے مل کے اونچی آواز نال صلوات پڑھو. نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند ہے, بلند آواز نال مل کے بولو. نعرہ تکبیر نعرہ رسالت سیداد باب دا نام بلند ہے, بلند آواز نال مل کے بولو. نعرہ رسالت نعرہ حیدری جیویں حسنین بادشاہ دے باب دا نام بلند ہے, سارے زبان دوئے حد بلند کر کے مل کے نعرہ حیدری مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو. سلوات دی آواز کسی کے چند بندہ نہیں پڑھی, سارے زبان مل کے اونچے آواز نال سلوات پڑھو. پتہ لگے تو سارے بسم اللہ
कोई लंबी चौड़ी गुफ्तगू नहीं, मेरे प्यारे भाई रिजवान और वावे जीवन का हुक्म की तामील करें लाहौर वाले मेरे बाद मैं तो अच्छे पढ़ने वाले वावे जीवन मिंबर से तशरीफ फरमाए। मैं जाकर बन के हाजिर नहीं होया, चुंगी वाले बाबा जी मैं उन्होंने जाकर की में हो सकता जिन्हों का खुद खुदा जाकर इकताली बिल्म की हसीयत थोड़े वक्त मुकम्मल मजलिस पढ़ना चाहना। जै बंदे को बाबा जी अल्लाह ने जबान अदा की थी, वो बंदा जबान हलावे जेड़ा जमानदरों का नहीं बोल सकता, वो फिर हले सी गुलाम अबाल दहां ठर सी अक्सर हर मिंबर दे भई जान मैं आदर ना हूँ जबान का फायदा कोई नहीं, जड़ी चौक बाजार बैठक देरे दे किसे को बहन न देवे जिक्र अली छलावे सिर ये चंगी गल नहीं। जबान वह चंगी लगती है जड़ी मदीने वाले सरदार के जिक्र च बोले, अपनी जबान ने पाक हो हुक्म खुदा दे बगैर कमालात
جدا جدا کرو سیدادہ ود ایک لکھ جمی ہزار پیغمبر بن دے بیدن لوگ آدھیں گی تھا شیعہ بہنن علی کو جو ودھینن قسم جوا جو اسا علی کو ودھایا ہوئے بیدن پوری توجہ نیاز حسین اسا علی کو نہیں ودھایا اللہ نے امیر کائنات کو خیارات اتنے دیتے کہ دنیا برداشت ہی نہیں کر سکتی بیدن محمد دی گل مکھی آدھ مجمع جب آو جی بندہ اٹھے رسول خدا دے قریب اے ان قدمات ہاتھ رکھے اے ان ہاتھ بدھے یا رسول اللہ اے دسو تہاڈے کولوں جبریل کتنے دفعہ آئے رسول خدا مسکرا کے پیدن میں محمد مصطفیٰ کو جبریل 25,000 دفعہ سہل حد بن کدے یا رسول اللہ تہاڈے بھرا علی کو جبریل کتنے دفعہ آئے رسول خدا مسکرا کے پیدن میرے بھرا علی کو جبریل 50,000 دفعہ گنگری بولے سندھو دا زبان رکھ دے بابا میرے بھرا علی کو جبریل 50,000 دفعہ چاچا جی صاحب کتاب لکھتے ہیں بھائی جان سہل دے چہرہ ایویں ہو گیا جی صبح دے وقت سورج طلوع تھیندے ہن بندے چپ ایویں کر گئے بندہ کہ نہیں اوپر دا ڈٹھے ہی نہیں نا بھائی جان چہرہ سرخ کھا لال ہو گئے این ہاتھ بدل یا رسول اللہ تھوڑے کول ہے جبریل 50,000 دفعہ علی کول ہے جبریل 50,000 دفعہ اے دسو تساں وڈے ہو یا علی بولے بولے نیاز حسین باو جی رسول خدا پہ فرمائیں دے میں مدہ سہلا دے مقام تھوڑا زیادہ یا علی دا رسول فرمائیں میں دا سہلا دے 124,000 پیغمبر دے سلطان نبی تساں یا علی محمد فرمائیں میں سہلا دے اے دسو اللہ دے آخری نبی تساں یا علی محمد فرمائیں میں سہلا حد بن کے دے یا رسول اللہ مقام تھوڑا زیادہ احترام تھوڑا زیادہ صاحب کتاب تساں اللہ دے آخری نبی تساں 124,000 پیغمبر دے سلطان نبی تساں پہلے بندے تو لے کے آخری بیٹھے بندے تک جتنے تک بھائی رضوان لاؤڈ سپیکر دی آواز رہندی پئی ہے غلام عباس بلوچ بکھر والا ممبر حسین دے کھڑ کے بھائی جن میں بندہ دے دا جڑا بندہ دے ساری زندگی میں مجلس حسین نہیں چایا میں ذکر علی چلی علی نہیں کیتا جلی علی نہ کیتا ہی پتہ نچپ بن کے علی دی چوکھڑ دے ذکر علی دی خیرات بھی نہیں کیوں ہے تے کو چوب دے مارے میں کو بھیڑ بھرا دی عطا تے مارے جبری بھائی جان صاحب دے کہتے مقام تھوڑا زیادہ صاحب کتاب تو سو اللہ دے آخری نبی تو سو 124,000 پیغمبر دے سلطان نبی تو سو تھوڑے کول ہے جبریل 25,000 دفعہ علی کول ہے جبریل 50,000 دفعہ وجہ کیا ہے اللہ دے جلال محمد کو جلال ہے جلال دی سرخی محمد دی آنکھے چکر مارے ہے آمن دلال مسکرا کے پیدر اے تو نہیں پیا بولیں دا اے تیرے اندر اللہ بغض علی بہر پیا نکل دے تو میں محمد مصطفیٰ دی حدیث بھول گئی ہے جدہ میں محمد مصطفیٰ فرمایا ہا اللہ مدینہ تو علم و علی بابہا میں محمد علم دے شہرہ علی اندر دروازے جدہ شریف شریف حکم اللہ راندر بات دیوار رہتاب کے نہیں آندے دروازے علی پاس ہو آندر جدہ جبریل میں محمد مصطفیٰ کو ملنا دا میں محمد کو ملتا ہا ایک واری علی کو آندر ملتا ہا علی کو ویدر ملتا ہا پہچان رہندا تے بتول دیاں بسلیاں نہ ٹوٹے لگ فضائل ہوویں فضائل تیری میری مرضی دا مصائب عمری دی حسرت دی جڑی پردے دے اندر غزاداراں دی رتو کی مہمان ہے دعا منگی کر شالا ان جو آوے جڑی خلیدار محمد دی دھی ہوئے بابا جی کئی گلا ہونے میں کہ زمانہ علی کو پہچان میں دا تب بطول دیا پسلیاں نہ جھوٹے کئی گلا ہونے سے یہ زیادہ جنہی اشارہ نال تلق رکھ دیا نبی مسند دے بیٹھے اومنا تب بطول سامنے آویا نا رسول خدا مسند اونٹھنا دھی قریب آویا اے دھی دا سجا ہاتھ نا بابا جی اے نبی اکھا تلاونا اے این اے اکھا تلا کے دھی دے ہاتھ تے بوسا دے منا سنیت صحابہ دی عظمت واسطے شیعہ دا علی دی ولایت دا واسطے میں حسین دا ذاکرہ تے مہمان ہاں چاچا جی کوئی جے دی قریب ہوے نا بھری جواں وچ ہاتھ کہن دے کہ نہیں بندا میں ہاتھ بن کے تیری منت بھی کرے نا رون تیرے واسطے نہیں ہائے کر چھوڑنا تیرے واسطے لاہور والے میں کو آپ انصاف نال
ਬੋਸੇ ਦਿੰਦਾ ਹਾਂ, ਉਹ ਹੱਥ ਤਾਜ਼ੀਆਨਾ ਦੇ ਦਾ ਦੇ ਰਹੇ ਬਤੂਲ ਬਾਬਾ ਜੀ ਇਨ ਪਾਸੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਔਖੇ ਉੱਠੀ ਏ, ਜਿੱਦਾਂ ਔਖੇ ਉੱਠੀ ਹੈ ਨਾ ਦੀਵਾਰਸ ਦੇ ਕਰੀਬ ਬਾਕੀ ਦੇ ਯਾ ਅਲੀ ਇਨ ਕਿਉਂ ਪੈ ਰੋਂਦੇ ਹੋ, ਅਲੀ ਪੇ ਫਰਮਾਨ ਬਤੂਲ ਤੇਰੇ ਦੁੱਖ ਪੈ ਰੋਂਦੇ ਆਦੇ ਯਾ ਅਲੀ ਮੇਰੇ ਕਿਹੜੇ ਦੁੱਖ, ਅਲੀ ਪੇ ਫਰਮਾਨ ਜ਼ਹਰਾ ਮਦੀਨੇ ਦੇ ਲੋਕ ਜਮ੍ਹਾਂ ਹੋ ਕੇ ਮੈਂ ਅਲੀ ਕੋਲ ਆਇਆ ਜੋ ਬਤੂਲ ਕੋ ਆਪ ਕੋਈ ਰੋਣ ਦਾ ਵਕਤ ਮੁਕਰਰ ਕਰੇ, ਜਿਹੜਾ ਬਤੂਲ ਰੋਂਦੀ ਹੈ ਸਾ ਜ਼ਮੀਨ ਮਦੀਨਾ ਹਲ ਵੈਂਦੀ ਹੈ, ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਬੱਚਿਆਂ ਦੇ ਝੋਲੀਆਂ ਦੇ ਜਿਹੜਾ ਸੁੱਤੇ ਹੁੰਦੇ ਨੇ ਬੱਚੇ ਵੀ ਆਰਾਮ ਹੁੰਦੇ ਨੇ, ਜਾਨਵਰ ਚਾਰਾ ਖਾਣਾ ਛੋੜ ਦਿੰਦੇ ਨੇ, ਬੀਬੀ ਦੇਖ ਕੇ ਦੇ ਯਾ ਅਲੀ ਮੈਂ ਕੋਈ ਘਰ ਨਹੀਂ ਰੋਵਣ ਦਿੰਦੇ, ਤੁਹਾਡੀ ਮਿੰਨਤ ਕਰਦੀਆਂ ਸ਼ਮੂਨ ਯਹੂਦੀ ਕੋ ਆਖੋ ਮੈਂ ਯਹੂਦੀ ਦੇ ਬਾਗ ਵਿੱਚ ਤੁਸਾਂ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰੇ, ਮੈਂ ਰਾਤ ਉਹਦੇ ਬਾਗ ਵਿੱਚ ਬਾਬੇ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਰੋਸਾਂ, ਅਕਬਰ ਦੇ ਮਾਤਮੀ ਉਹ ਕਿਹੜਾ ਬੰਦੇ ਪਈ ਜਾਣ ਜਿਹੜਾ ਤੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਤੂਲ ਦੇ ਦੁੱਖਾਂ ਤੇ ਰੋਣ ਲਈ ਹੈ, ਛੋਲੀ ਵਧਾ ਜੁਮਲਾ ਤੇਰੇ ਹਵਾਲੇ ਕਰਨਾ ਮੇਰੀ ਪਿੰਨੀ ਖਰੇ ਤੇ ਅਕਬਰ ਦੇ ਮਾਤਮੀ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਢੱਲੀ ਅਧਰਾ ਤੇ ਲਿਵਾਓ ਜੀ, ਸ਼ਮੂਨ ਯਹੂਦੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਕੇ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਹੈ, ਸ਼ਮੂਨ ਅਦੇ ਮੈਂ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲੇ ਮਰ ਮੰਜਾ ਹਾ ਮੰਜ਼ਰ ਨਾ ਦੇਖਾ, ਬੇਜਨ ਸਾਹਿਬ ਨੇ ਕਿਤਾਬ ਲਿਖਦੇ ਸ਼ਮੂਨ ਅਦੇ ਮੈਂ ਡਿੱਠੇ ਅਲੀ ਦਾ ਅਮਾਮਾ ਖੁੱਲ ਕੇ ਗਾਲੀ ਚਾਇਆ ਹੋਇਆ, ਅੱਖਾਂ ਨੈਣ ਸਾਵਣ ਦੇ ਬਦਲ ਐਨ ਇਨ ਹੱਥ ਬਣ ਕੇ ਅਦੇ ਯਾ ਅਲੀ ਡੱਲੀ ਦਰਾਤ ਲੈ ਤੇ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਅਲੀ ਰੋਕ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਸ਼ਮੂਨ ਹਮੇਸ਼ਾ ਗਰਜ਼ਮੰਦ ਤੁਰ ਕੇ ਆਉਂਦੇ ਅਤੇ ਯਾ ਅਲੀ ਕੀ ਹੋ ਜਾਏ ਗੱਲਾਂ ਪਏ ਕਰਦੇ, ਅਲੀ ਰੋਕ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਸ਼ਮੂਨ ਮੈਂ ਇਹ ਵਸਤੇ ਆਇਆ ਅੱਗੇ ਤੇਰੇ ਬਾਪ ਦੀ ਮਜ਼ਦੂਰੀ ਮੈਂ ਅਲੀ ਦਿਨ ਕੋ ਕਰਦਾ ਹਾਂ, ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਅਲੀ ਰਾਤ ਕੋ ਕਰੇ ਸਾਂ, ਮੈਂ ਪੱਥਰ ਦੀ ਕਰਦਾ ਸਾਂ, ਮੈਂ ਹਰ ਅਦਾਦਾਰ ਦੀ ਅੱਖ ਦਾਵਤ ਮਾਤਮੀ ਦੇ ਹੱਥ ਕੋ ਦਾਵਤ ਹੱਥ ਬਣ ਗਿਆ ਤੇ ਮੌਲਾ ਜਿਹੜੀ ਰਾਤ ਕੋ ਮਜ਼ਦੂਰੀ ਜੋ ਕਰਦੇ ਵੇ ਕਿਆ ਗੁਰਬਤ ਛਾ ਗਈ ਹੈ, ਅਲੀ ਪੇ ਫਰਮਾਨ ਲਾਹੌਰ ਵਾਲੇ ਸ਼ਮੂਨ ਜਿਹੜੀ ਰਾਤ ਕੋ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰੇ ਸਾਨਾ ਉਹਦੀ ਉਜਰਤ ਨਾ ਗਿਨਸਾ ਦੇ ਮੌਲਾ ਵੱਜ ਰੱਖਿਆ ਹੈ, ਅਲੀ ਪੇ ਫਰਮਾਨ ਤੇਰੀ ਮਿਹਨਤ ਕਰਨਾ ਹੈ ਜਿਹੜੀ ਰਾਤ ਕੋ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰੇ ਸਾਂ, ਜ਼ਹਰਾ ਕੋ ਆਪਣੇ ਬਾਗ ਵਿੱਚ ਰੋਣ ਦੇਵੇ, ਚੁੱਕੀ ਵਾਲਿਆ ਰੋਣ ਦਾ ਨਾਮ ਹੈ ਅਲੀ ਫਰਮਾਨ, ਮੈਂ ਡਿੱਟੇ ਸ਼ਮੂਨ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਘਰ ਦੌੜੇ, ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਵਾਪਸ ਵੱਲੇ ਸੈਯਦਾਦਾ ਹੱਥੇ ਕਾਗਜ਼ ਕਲਮ ਦਾ ਵਾਦ ਜਾਈ ਵਦਾ ਅਲੀ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਗਿਆ ਤੇ ਯਾ ਅਲੀ ਤੁਸਾਂ ਰੋਣਾ ਦੇ ਹੋ, ਮੈਂ ਸਾਰਾ ਬਾਗ ਜ਼ਹਰਾ ਕੋ ਲਿਖ ਦੇਵਾ, ਅਲੀ ਪਰ ਮੈਂ ਨੰਨ ਲਿਖ ਦੇ ਅਗਈ ਬਾਗ ਜ਼ਹਰਾ ਪਾਸੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਰੋਦੀ ਗਦੀ, ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼, ਇਹ ਹੁਣ ਆਖਰ ਦਮ ਬਰਾਬਰ ਮਸਾਇ ਵੇ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਈ ਹੱਕ ਦਾ ਕਰ ਛੜਈ, ਇਵੇਂ ਜਾਨਮ ਜਿਤਨੇ ਜ਼ਦਾਰਾ ਬਤੋਲ ਦੇ ਗੁਰਬਤ ਤੇ ਹੈ ਕੀਤੀਏ, ਅਕਬਰ ਦੇ ਮਾਤਮੀਓ ਮੇਰੀ ਸਹਿਣ ਬਾਓ ਜੀ, ਬੈਤੁਲ ਹੁਜ਼ਨ ਵੀ ਗਿਰਾ ਛੋੜਾ ਸਾਦਾਤ ਗੈਰ ਸਾਦਾਤ, ਬਾਬਾ ਜੀ ਮੇਰੀ ਸਹਿਣ ਉਹ ਤੇ ਪਹਾੜਾਂ 'ਚ ਰੋਵਿਆ, ਇਤਨੇ ਹਾਜੀ ਬੈਠੇ ਹੋ ਗਵਾਈ ਦੀ ਵੇ ਮਦੀਨੇ ਦੇ ਬਹਿਰ, ਬਾਬਾ ਜੀ ਉਹ ਦੇ ਪਹਾੜੀ ਮਹਿਮੂਦ ਨਾਮੀ ਹੈ, ਆਦੇ ਮੇਰੀ ਨਾਕਾ ਗੁੰਮ ਹੋ ਗਈ ਹੈ, ਉੱਠ ਗੁੰਮ ਥੀ ਗਈ ਹੈ, ਆਦੇ ਮੈਂ ਉੱਠ ਕੁ ਗੁਲੈਂਦਾ ਹੋਇਆ ਨਾ ਸੈਯਦਜ਼ਾਦਾ, ਜਦੋਂ ਉਹ ਦੇ ਪਹਾੜਾਂ ਦੇ ਕਰੀਬ ਆਇਆ ਮੈਂ ਡਿੱਠੇ ਤਾਂ ਮੈਂ ਤਾਂ ਉੱਠ ਤੜਫਦਾ ਪਿਆ, ਇਹ ਮੈਂ ਦੋਵੇਂ ਸਾਰ ਤੇ ਰੱਖੇ ਆਸਮਾਨ ਤੋਂ ਮੋਹ ਕਰਕੇ, ਅਤੇ ਮੈਂ ਅੱਲਾਹ ਮੇਰਾ ਉੱਠ ਬਿਮਾਰ ਤਾਂ ਹੋਏ ਨਾ, ਜੋ ਉੱਠ ਤੜਫਦਾ ਪੀਏ ਲਾਹੌਰ ਵਾਲੇ ਆਦੇ ਮੇਰੀ ਗੱਲ ਮੁੱਕੀਏ, ਜਾਂ ਮੇਰੀ ਕੰਢ ਪਿੱਛੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਬਾਬਾ ਧੀ ਰੁੱਲ ਗਈ ਹੈ, ਵਾਹ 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 ਹੈ ਕਰਨ ਦੁਸ਼ਮਣ ਦੇ, ਆਦੇ ਕੋਈ ਇਤਨਾ ਦਰਦ ਹਾ ਲਹਿਜੇ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਕੋਈ ਜ਼ਮੀਰ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਕਿ ਮੈਂ ਉਹ ਦੇ ਪਹਾੜੀਆਂ ਦਾ ਮੂੰਹ ਕਰਕੇ ਟੁਰਾਂ, ਚਾਚਾ ਜੀ ਆਦੇ ਮੈਂ ਇਹ ਇਨ ਕੰਢ ਕਰਕੇ ਪਿੱਛਾ ਟੁਰਾਂ, ਮੈਂ ਟੁਰਦਾ ਟੁਰਦਾ ਜਿਹੜਾ ਪਹਾੜੀ ਦੇ ਕਰੀਬ ਹੈ, ਮੈਂ ਕਿ ਕੌਣ ਬੀਬੀ ਹੈ ਜਿਹੜੀ ਉਹ ਦੇ ਵੈਰਾਨੇ ਪਹਾੜਾਂ ਦੇ ਵਿੱਚ ਇਹਦੇ ਦੁੱਖੇ ਵਹਿਣ ਪਈ ਕਰਨੀ ਹੈ, ਮਹਿਮੂਦ ਅਦੇ ਮੇਰੀ ਗੱਲ ਮੁੱਕੀ ਕੰਢ ਵਿੱਚ ਆਵਾਜ਼ ਆਈ ਟੁਰ ਵੰਜ, ਮੈਂ ਆਮ ਮਜ਼ਦੂਰ ਨਹੀਂ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਖਾਲੀ ਵਲੀ ਹੈ, ਬੀਬੀ ਅਦੇ ਮੈਂ ਇਕੱਲੀ ਨਾ ਮੇਰੇ ਨਾਲ ਧੀਆਂ ਨਾਲ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਮੈਨੂੰ ਘਰ ਨਹੀਂ ਰੋਵਣ ਦੇ,
صدقے صدقے بابا جی میری سین بابا دی شہادت دے بعد جتنا عرصہ زندہ رہیے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی زندگی باقی مکمل مجلس مکمل مسائے بی بی دی غربت اکبر دے ماتمیوں میری سین دا آخری دی بی بی فرمائے یا علی میں بچ دی نا میں لازے دی مہمانا میری چند وصیت ہیں بی بی فرمائے یا علی میری پہلی وصیت ہے میری موت دی اطلاع کہیں کو نہ دے اکبر دے ماتمے نہ تھک کھڑا نہ بھلا کھڑا میں صرف ڈر دا کھڑا جو زدار برداشت کی میں کرے سن بطول دی وصیت پڑھ سا کی میں بی بی فرمائے یا علی میری دوجی وصیت ہے میرے جنازے چ او نامن جڑے میرے بابے دے جنازے چ نہ ہیں اکبر دے ماتمی جتنے عزدار بیٹھو ہاتھ بن کے تھوڑی منت بھی کرے نا گل غور نال سنے پیچھے جی میں دل آکھی ماتمی کرے خدا نہ کرے تیری میرے کسے بھین دا پیو دنیا تو ٹور وین دے باو جی خسلو کفن مل دے رہنے میں اکھا نال لٹھے دھیاں رونیاں رہن دیاں جنازہ چمین دے دھیاں دروازے تک رونیاں دے رہن دیاں باو جی ہر دنیا دی دھی دی حسرت ہونی ہے جنا پیو کو دفنا کے رشتہ دار بھرا چاچے مامے واپس آنے نا میں اکھی نال لٹھے کنا نال سنے جھولی ودھا تے جملہ تیرے حوالے کرے گا دھی بھراواں تے چاچیاں دے کول آ کے دیے میرے پیو دے جنازے چ رش ہا واہ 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 تیرے صدقے صدقے تیرے سمجھن تو بابا جی آ تے کوئی گھر دے بابا جی میں چار جنازے دسے نا محمد دے جنازے تے سات بندے بطول دے جنازے چ نو بندے حسن دے جنازے چ لاہور والے 11 بندے حسین کربلا دا ایڈا غریب ہے جندا ترے دن جنازہ دفنایا کہ نہیں جدی بہن رو کے اجے حسین کربلا جانے تو جان شام جانے میں لینا واہ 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 میں نوکر میں روی آپ یوں کو نصیب ہوئے بلا ہوئے بلا ہوئے بی بی فرمائے یا علی میں بچ دی نا تھوڑی منت کرے نہیں میری قبر دا نشان مٹا چھوڑے غاصب نہ بڑا اکبر دے ماتمی ہو اس تو زیادہ جلدی میری ذاکر اتنی ہو سکتی بی بی فرمائے یا علی میری قبر دے قرآن آ کے پڑھیں لاہور علی 2008 دے وچ میں استاد دے نال شاگردم کوٹ سماوے دے وچ میں استاد محترم مکہ پہلے ون مجلس پڑھ کے اللہ مولا سید دے میرے استاد محترم سجاد سنگھ سوپڑی صاحب کو انہوں نے فرمایا ون پڑھ میں پڑھا جدہ میں جملے تے ہیں جو بی بی فرمائے یا علی میری قبر تے قرآن آ کے پڑھیں بہت ضعیف ہیں قبلہ علامہ وزیر حیدر نجفی صاحب انہوں کو چاہ کے شاگرد کے نئے کرسی تے بلایا نے تے جدہ میں آکے جو بی بی فرمائے یا علی میری قبر تے قرآن آ کے پڑھیں انہوں میرے دامنِ چھت پاتے عزیز غلام عباس تے سونا پڑھے تے پڑھ چھوڑے عزدارا ہے کر کے سن چھوڑے انہاں کے آج دے بعد بطول دیے وصیت جتھاں پڑھے نا اے روایت نال ضرور پڑھے میں کہ بلا حکم کرو انہاں فرمائے تے پڑھ چھوڑے جو بی بی آکھے یا علی میری قبر دے قرآن آ کے پڑھے انہاں فرمائے غلام عباس میں اکھا نال روایت پڑھیے قرآن پڑھنا بہانا بی بی دے یا علی میری قبر دے بارہ دے میں میں مسلمان دی دریو یا مسلمان میں گزارا بغارا حسین بس سارے جملے چھوڑ دیتے ونیو نانے دی قبر تے میں زہرا واسطے دعا کر او کو نانا اما بیمار دعا کر دو ہیں شہزادے تو رے باو جی انو اکبر دے بات میں میری آلیہ سین دو دیتا بی بی فرمائے آلیہ جی اما ما زہرا دے قریبے بی بی چولا چھایا بی بی فرمائے آلیہ میرے تو رونجن دے بات تیرے باب علی کلاب خاندان جو شادی کرے سی اللہ تے کسما ام البنین جو ہی بھرا عطا کرے سی جدنا عباس ہو سی جدن عباس دنیا تے آوے کوئی چولا پوا کے آکھے میں دی ماں پیا دے این چولے دی لاج رکھیں میں زخمی ہتھا نال سی دے رہا اے تو بیجن گھر دی حالت انو حسن حسین دی حالت کے لیے حسن پیچھے حسین اے محمد مصطفیٰ دی مزار نانے دی قبر دے سران دی علی پاسو حسن بیجن چھوٹا جی ماما سار دلہ ہے نکے نکے ادھان دے رکھے نانے دی قبر دے سران دی مٹی دے بہگی ہے نانے دی قبر دے ادھرک کے پہلا وین کر گیا دے نانا دعا کریں اما بیمارے کوئی جواب نہیں ہے چنگی علی اڈو جو وین کر گیا دے نانا میرے دیکھ تیرا حسن امیر نانا دعا کریں اما بیمارے سیدہ کوئی جواب نہیں ہے اکبر دے مادمی ہو تری جو وین کر گیا دے نانا
کربلا دے غریب حسین دے زبر دے ہاتھ مکیے تلیاں دے پہ اٹھے سیدہ لگوائے سجاد نال سردو امام علی حسن بھرا دے قدمہ دے رکھے دوئے بھئی حسن دے گلیج با گیا دے حسن نرال نوئے تو امیرے میں غریب سیدہ دے حسن امیرا کو منگر دے فن مل رہی ہے غریب رو رہی ہے غسل کفن دے
آواز آندی ہے جبریل جی رب جلیل علی کو آکھ اللہ پیا دے میرے ملائکہ